جی السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ سیلاب توں بعد اے میرا ول پہلا ولاگ ہے، کیونکہ سیلاب توں بعد اساں اے گھر بار چھوڑ تے چلے ڳئے ہاسے، کیونکہ آپدا حفاظت طور سیلاب دی جیڑھی ہئی او زیادہ آوݨ دی وجہ توں اس کوں چھوڑݨا پیا اے گھر کوں۔ اللہ پاک دا لکھ لکھ احسان ہے، اللہ پاک دا لکھ لکھ احسان ہے۔ اللہ پاک کوں پتہ نہیں ساݙی کیا چیز ادا، ساݙی کیڑھی ادا پسند ہے کہ ساݙا اس ٹائم سارا گھر بار سارا بچ ڳئے۔ ساݙے گھر توں کم از کم 2 ایکڑ دور رہیے سیلاب۔ اے میں تہاکوں پوڑیاں تے چڑھ تے ݙکھینداں، اے ݙیکھو، ساݙے گھر توں نا کم از کم 2 ایکڑ ایݙو، 2 ایکڑ ایݙو، فرنٹ توں وی کم از کم 1 ایکڑ تے 1 ایکڑ بیک سائیڈ توں اے سیلاب دور رہیے۔ ݙیکھو نا، او سیلاب تہاکوں نظر آندا پئے، اے ݙیکھو، اے ݙیکھو۔ اے سارا پچھاں تہاکوں سیلاب نظر آندا پئے، اے ݙیکھ سڳدے وے۔ اللہ پاک دا لکھ لکھ احسان اے تھئے کہ اساں محفوظ رہے۔ اے ݙیکھو ساݙے نال اے سکی جگہ پئی ہے، بالکل اتھے پاݨی آیا، او اساں خود لوڑے کہ یار اے گھاہ پیا ہئی۔ چاچو ناصر صاحب اور انہاں نے خود ٹکا کر تے گھاہ پلایا کہ بھئی یار اے گھاہ تے نہ ونڄ رہ ونڄے، تہاکوں اے پتہ کہ ٹیوب ویل کوں حالی ٻہوں دیر ہے، ہݨ پتہ نہیں کݙݨ بجلی آسی، کݙݨ ٹرانسفارمر سسٹم وی تھیسی، کیونکہ کھوواں چ پاݨی سارے وڑ ڳئے۔ ہݨ اللہ خیر کریسی، پتہ نہیں کݙݨ ٹیوب ویل چلسی تاں اے گھاہ پلیسن، انہاں آکھے جیڑھے مزید جلدی جلدی جیڑھا پاݨی نال آیا کھڑے، او ایہا کوشش کروں کہ گھاہ کوں تے نال پلا لوں۔ لیکن اللہ پاک دا لکھ لکھ احسان اے تھئے کہ میں مولا دی ذات تے میں راضی ہاں کہ میرا گھر اس ٹائم محفوظ رہیے، مکمل محفوظ رہیے۔ میرے فرنٹ توں وی ایکڑ دور رہیے پاݨی، ایݙو وی کم از کم 2 ایکڑ دور ہے پاݨی، اݙو وی 2 ایکڑ دور ہے پاݨی۔ ایویں تہاکوں ݙکھینداں پیاں آپدے گھر دی لوکیشن۔ اللہ پاک دا لکھ لکھ احسان تھی ڳئے۔ میں اللہ تے ٻہوں راضی ہاں۔ ساکوں جیڑھی اے کھیچل تھئی ہے مݙی والی، جیڑھی اساں چا تے ڳئے ہاسے، اساں آہدے ہاسے اس ٹائم ٹھیک کیتے اساں مݙی چا تے ڳئے لڳے، کیونکہ اس ٹائم جیڑھا پاݨی دا جیڑھا زور ہے نا، اس ٹائم اتنا پاݨی the pressure ہے، اتنا پاݨی the pressure ہے کہ اساں آکھیا یار اڄ ساݙا گھر وی ڳیا تے اڄ ساݙیاں مݙیاں وی ڳئیاں۔ الحمدللہ ساݙا گھر سارا ویلا کائنی کر ڳیا سے۔ اس ٹائم گھر دے وچ نا بڑا کجھ پیا ہے، والی پلنگ وغیرہ، سمݨ بھئی کھٹاں شٹاں پئیاں ہن، آپدا کچن دا سامان، گیس وغیرہ، کم از کم ساݙا موٹر سائیکل، آپدے اتنے چیزاں ساݙیاں والی وی ڈھیک چیزاں پئیاں ہن۔ والی وی ہݨ اساں اے سوچے نے کہ سیلاب جیڑھے ہے پاݨی ساݙے کول او دور کھڑا ہے، میں اتھے ونڄ تے وی ویڈیو بݨیناں کہ کیا روٹین ہے، پاݨی حالی چلدا پیا، کیا نہیں چلدا پیا۔ جیڑھے اپݨے سامݨے فرنٹ تے جیڑھی مکی رلی ہوئی ہئی، او وی سسٹم اے تھی کہ پاݨی اوندے وچ کھڑݨ دی وجہ توں نا مکی ادھی خراب تھی ڳئی، ادھی کھڑی ہے۔ اللہ کرم نوازی کریسی، جنہاں بھراواں دیاں مکیاں بچ ڳئین، انہاں کوں اللہ پاک مزید رنگ لاوے، جنہاں دے اللہ تباہ کاریاں تھئین، اللہ انہاں کوں ڈھیر ݙیسی، کیونکہ اے جیڑھا اے سسٹم ہوندا ہے، اے اللہ دے طرفوں ہوندا ہے، کیونکہ اے اپݨے وس اچ کائنی ہوندا۔ لوݨ والی وی رب دی ذات ہے، ݙیوݨ والی وی رب دی ذات ہے۔ اللہ تے میں ٻہوں راضی ہاں، اس ٹائم اللہ پاک ساکوں محفوظ رکھے۔ سارے کم از کم اتھوں رکھو، کم ساری چکری سیال توں، جھوک سیال توں اے پاݨی کراس کر ڳئے، اے لال سوارے تک پاݨی ڳیا کھڑے۔ لیکن اے نا کساناں دی تباہیاں کاریاں ٻہوں کر ڳئے، ٻہوں کر ڳئے۔ کساناں نے نا اس ٹائم ہݨ مکیاں تے 50، 50 ہزار، 60، 60 ہزار فی ایکڑ خرچہ تھیا پیا ہے۔ لیکن لوگاں دے مکان وی بڑے ڈھٹھن، بڑے ڈھٹھن۔ اللہ تے ٻہوں راضی ہاں، اللہ پاک جنہاں دے مکان ڈھٹھن انہاں کوں اتنی ݙے، اتنی ݙے، جنہاں او سوچ وی نہ سڳن۔ اگر سارے بچ ڳئے تے اساں اللہ توں شکر ادا کرینے کہ اللہ پاکا چلو ساݙیاں وہیاں تاں ڳئیاں، ساݙے گھر دی جیڑھی ہے نا ساݙے سر دی چھت تے نہیں چھکی۔ چلو اگر ساݙے سر دی چھت ونڄا لڳی، ساکوں مزید وی ٻہوں پریشانی ہووے کہ اللہ پاکا کہ اساں چلو ساݙی وہی چلی ڳئی، لیکن اے ساݙے گھر دی چھت نہ ساݙے کول کھسیاں۔ اللہ پاک تے ݙاڈھا راضی ہاں، ݙاڈھا راضی ہاں کہ ساݙے گھر کوں کتھوں زوال وی نہیں آیا۔ میں مولا دی ذات تے ٻہوں راضی ہاں۔ میں اوندا اتنا کل شکر ادا کیتا، میں آکھیا اللہ پاکا چلو ساکوں ساݙی وہیاں دی خیر ہے، چلو ساݙے گھر دی جیڑھی چھت ہئی او تاں نہیں وی، چلو ساݙے سر دی جیڑھی چھاں ہئی او ساݙے اتے قائم رہوے۔ تے انشاءاللہ جیڑھیاں وہیاں ہن انشاءاللہ اللہ پاک ضرور ݙیسی۔ اللہ پاک، انسان امید نہ چھوڑے، اللہ پاک ݙیوݨ وحدہ لا شریک ہے۔ کیونکہ ہݨ جیڑھا کھاوݨ پیوݨ دا جیڑھا راشن ہے او ساکوں لوݨا پوندے شہروں۔ انشاءاللہ ہݨ مزید چلدے ہیں آپاں ونڄ تے، اتھے ونڄ تے ویڈیو بݨینے ہیں اپݨا ٻیڑی دے اتے ونڄ تے، او اپݨا جتھے پتن لڳا کھڑا ہے اتھے ونڄ تے ہݨ ویڈیو سٹارٹ ونڄ تے کرینے ہیں۔ اے میں ہݨ اپݨے گھر دے اندر آیا وداں، اے ݙیکھو میرا سکوٹر جیڑھا ہے او کھڑا کیتا ہے ونٹا جیا، اوکوں ٻاہر اندر کو تھوڑی جہی ونڄݨ واسطے پریشانی بݨدی ہے اسی وجہ توں۔ اے ہݨ میں ݙوجھا او آپدا او میرا ویڑھا ہے، اے آ میرے بھائی وݙے دا، اے گھر آ ڳیا وے۔ اے ݙیکھو، اللہ پاک ایکوں محفوظ رکھے، اللہ پاک ساݙے گھر کوں ٻہوں محفوظ رکھے۔ اللہ پاک تے اتنے راضی ہیں، اتنے راضی ہیں کہ سوچا وی کائنا ہئی۔ ہاں سائیں، آئے کھڑے۔ نلکا خراب تھیا کھڑا، میں آکھیا کجھ چڑھواواں، ہݨ کم خراب تھیندا۔ ہݨ پاݨی دا نلکے دے ذریعے آسی۔ او کون کلا وݙیرا آیا کھڑے؟ جیڑھے ہے، او بھائی ہوراں دا نلکا جیڑھا ہئی، او خراب تھی ڳئی۔ اے ہݨ پیپ شیپ چا تے ویندے پئن، نلکے دی کوئی کرینن۔ تہاکوں اے پتہ ہے کہ یار اتھے حالی فی الحال نہ لائٹ ہے، کھاوݨ پیوݨ دی وی بڑی پریشانی ہوندی ہے۔ لوگ اتھوں ہݨ ویندن کشتیاں تے، اتھے ونڄ تے خیر پوروں راشن پاݨی لے آندن۔ تہاکوں اے پتہ ہے ہݨ جیڑھی کشتی ہے نا، جیڑھے ساݙے کول ٻیڑی ہے، او وی ساݙے کول جیویں پی آئی اے، جیویں جہاز ہوندے نا، اوندی ٹکٹ لوݨی پوندی ہے نا پہلے۔ ہݨ ساݙے کول سسٹم اے تھیا کھڑا ہوندا ہے، لوگ ساکوں آندن اس پتݨ تے چھوڑ ویندن، 3 گھنٹے ساکوں 2 گھنٹے انتظار کرݨا پوندا ہے، انتظار کر تے ول ساکوں اتھوں ونڄݨا پوندا ہے، شہر اتھوں برف گھنݨی پوندی ہے، جیڑھے آندے آندے کم از کم ادھی برف تسیں گھل ویندی۔ ادھی گھل ڳئی، ختم۔ ادھی برف گھل ویندی ہے۔ غلام قادر ساݙے بھائی اتھے برف لائی ہوئی، انہاں بڑا نقصان تھیندا ہے۔ 200 ویندے لا ویندے، 200 آندے، لیکن جیڑھی برف دا جیڑھا سسٹم ہے، او مزید ادھی برف کھر ویندی، ادھی آ بچدی ہے۔ او وی اگر تھوڑا اتھے ذری لوگ مہنگا ݙیون تے لوگ پریشان تھیندن کہ یار اتنی مہنگی کیوں برف ݙیندے پئے وے۔ حالی فی الحال ٻہوں پریشانی، پاݨی میں تہاکوں ݙکھینا۔ فی الحال جیڑھا ہے اس ٹائم جیڑھا ہے پاݨی حالی مزید، حالی رکاوٹ کینی پاتی، اس ٹائم مزید حالی پاݨی چلدا پئے۔ لوگ آہدن کہ پاݨی رک ڳئے، لیکن اے جیڑھا چھوٹیاں چھوٹیاں ٻڈھاں ہن نا، اتھے حالی پاݨی چلدا پیا ہے۔ اس ٹائم جیڑھا اے پتݨ اتھے لڳ چکا ہے، جتھے آپاں اتھوں چکری چوں آندے ہاسے خیر پوروں۔ اے آپاں اتھوں بٹھی کولوں اتھے نائیاں دی دکان دے کولوں نا، ملک صاحب دی دکان کول لہہ تے دریا تے ویندے ہاسے۔ اے ارشی صاحب دی جتھے پنچراں دی دکان ہے، ارشد صاحب دی گھر کھڑا ہے۔ اے پاݨی دی زد اچ آیا کھڑا ہے۔ اللہ پاک اینکوں سلامت رکھے۔ حالی فی الحال تاں بچیا کھڑا ہے، اللہ پاک اینکوں ایویں بچائی رکھے۔ اس ٹائم جیڑھا اے پتݨ ہے، اتھے لڳ چکا ہے، میں ونڄ تے تہاکوں ݙکھینا۔ اے پتݨ جیڑھے ہے جندو شاہ چکری سیال دے وچ ہݨ اتھے ٻیڑی لڳی کھڑی ہے۔ کہیں ویلے پاݨی اگر اے تھی ونڄے تاں تھوڑا تھی ونڄے، ٻئی تھراں لا ݙیندن۔ ہݨ سئیں غلام قادر صاحب، ہݨ کیا گھنݨ ویندے پئے تساں؟ ہݨ برف چیسوں، نلکا بݨویسوں۔ اچھا، لیکن یار برف تاں تہاکوں ٻہوں گھاٹے چ پئی کھڑی ہے۔ یار کیا کروں، عوام کوں تاں راضی کیتی کھڑے ہیں اللہ۔ عوام کوں راضی کیتی، 2 گھنٹے تہاکوں ویندے کھڑنا پوندے، ݙو آندے برف چاتی ہوں میں۔ چلو اللہ خیر کریسی، لیکن اے بھائی ہوراں دی دکان ہے، ویندن خیر پور اتھوں برف چا آندن، اتھوں چا تے آندن، برف کھر ویندی والی تے اگر مہنگی ݙیون تاں لوگ اعتراض کرن کہ یار اتھے مہنگی برف ݙیندن۔ اے ݙیکھو اس ٹائم ہݨ ٻیڑی اے آئی کھڑی ویسی، اے میرے گھر توں کم از کم 1 ایکڑ دور ہے۔ اے زندگی اچ کݙاہیں سوچا وی کائنا ہئی کہ یار اتھے ٻیڑی لڳݨی ہے۔ والی ݙیکھو اللہ سائیں دی قدرت ݙیکھو، اے ݙیکھو پاݨی حالی مزید چلدا پیا، اے ݙیکھو میں تہاکوں ݙکھاواں، او میرے اے پچھے گھر کھڑے وے، اے ݙیکھو میں ݙکھینا پیا۔ اے ݙیکھو پاݨی حالی چلدا پیا وے۔ آکھو نا پاݨی رک ڳئے، پاݨی حالی چلدا پیا۔ اے ٻیڑی آئی کھڑی وے سئیں۔ میں بیک سائیڈ توں ݙکھا ݙیواں، اے ٻیڑی آئی کھڑی وے۔ اے رکشہ آیا کھڑے سئیں، اے رکشہ ٻیڑی تے لݙی سی۔ او آہدے نے سکول کھول ڳئے نا، اے میرے مسات ہے، انہاں دے جعفر صاحب دا رکشہ آئی۔ اے او سکول دے ٻال چیندن، اس ٹائم سکول کھلے نے، ہر بندہ روزی واسطے، انہاں آکھیا بھئی ساݙا او پار رہندا پیا، ہݨ اتھے اوراں آ نہیں سڳدا۔ انہاں آکھیا ساݙا جیڑھا رکشہ ہے، اے ٻیڑی تے لݙوا ݙیو، اڳوں جیڑھے ہے میں اتھے اوکوں لے لیساں۔ لیکن سکول دے ٻال چیسن، تہاکوں پتہ ہے اس ٹائم نا جیڑھے بل دے حالات ہن، عوام دی چیک و پکار ہے۔ لیکن اس ٹائم ساݙی جیڑھی اے واحد حکومت ہے، یار اساں نا ساکوں اس جیڑھے اس حالات مشکل گھڑی دے وچ نا لوکاں دے پھکار ہن، گھر ڈھٹھن، دیواراں ڈھٹھیاں ہن، مال جان لڑھ ڳئے ہن، لیکن اس ٹائم ساݙے کول کہیں سیاستدان نہیں آ تے پچھا کہ بھائی جان تہاݙا کیا حالات ہن، کیا حالات نہیں۔ جیڑھے کل ہک بندے آئے ودن ایݙوں دی اپݨے زور کوٹ دی سائیڈ تے پراں، کھرلاں والی سائیڈ توں، او کوئی کل میں زندگی اچ 6 ݙیہاڑے سیلاب دے وچ کل پہلی دفعہ ݙٹھا، انہاں نے عوام کوں ہک ہک شاپر آ ݙتا، الحمدللہ چاول وی چنڳے بھلے ہن، پہلی دفعہ آ ݙٹھا ہے، لیکن اللہ پاک انہاں کوں ڈھیر ݙیوے، ٻہوں ڈھیر ݙیوے، لیکن کوئی سیاستدان اتھے ساݙے کول نہیں آ پچھا کہ یار کیا سسٹم ہے، کیا سسٹم نہیں، بھئی کوئی شے راشن پاݨی دی کوئی شے دی ضرورت ہے کونی۔ ساݙے کول اس ٹائم کہیں وی کائنی آ پچھا۔ اس ٹائم میں تہاکوں پاݨی ݙکھینا پیاں، اے جیڑھا موگا ترٹا وے، اے موگا چلدا پیا وے، حالی وی پاݨی چلدا پیا وے، مزید جیڑھے پاݨی دی رفتار بہت زیادہ تھیندی ویندی۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے پاݨی ویسے، اے موگا حالی تک چلدا پیا ہے، کائنی گھٹ تھیا، ٻہوں ٻہوں پاݨی چلدا پیا وے۔ اے ݙیکھو، ٻہوں پاݨی چلدا پیا وے۔ اے ݙیکھو، مزید جے تک دریا دے کنارے توں پاݨی تلے نہیں تھیندا نا، او تک حالی پاݨی نہیں رکدا، میکوں اے امید ہے۔ حالی ٻہوں پاݨی چلسی، جے تک پاݨی دریا دے وچ کم نہیں تھیندا، او تک میکوں نہیں لڳدا کہ اے پاݨی کم تھیوے۔ اے ݙیکھو، ٻہوں پاݨی، جتھے دید مریندے پئے نا، پچھے سارا پاݨی میرے گھر توں، اے سکول ہی وے، اے سکول ہی وے سئیں، جیڑھے اتھے آندے ہن، اے سکول پاݨی دے نال کھڑا وے، پاݨی دے وچ کھڑا وے۔ اے ݙیکھو، اے ہݨ سارا پتݨ اتھے لڳ چکا ہے۔ اتھوں ہݨ لوگ ویسن، شہر ویسن، اتھے آپدا جیویں پراݨے وقتاں والے ہوندن، اتھوں ݙو چار ݙینہہ دا راشن پاݨی گھنسن، راشن پاݨی گھن تے ول او اتھے آسن لوگ، اے گھر ݙو چار ݙینہہ دا کٹھا راشن پاݨی گھن تے۔ ٻیڑی دے ویندے انتظار کرݨا پوندا ہے، آندے وی انتظار کرݨا پوندا ہے۔ دریا دے وچوں پاݨی حالی فی الحال نہیں لہندا، او تک حالی مزید جیڑھا ہے پاݨی چلݨ کار ہے۔ اے جیڑھی اے پلی چلدی پئی ہے، اے مزید حالی اے چلدی پئی، آکھو نا رک ڳئی پاݨی، موضع جندو شاہ چکری سیال والی۔ جے تک دریا دے وچ ٻیٹی توں پاݨی کم نہیں تھیندا، او تک اے حالی جیڑھے پلیاں چلدیاں پئین۔ اے ہک پلی نہیں چلدی پئی، ایویں کم از کم پنج ست پلیاں ایویں چلدیاں پئین۔ اللہ خیر کریسی، پاݨی لیکن لہہ بڑا ڳئی ہے۔ انشاءاللہ تھوڑا تھوڑا پاݨی مزید لہندا ویندا، جیویں اڳے شکاٹ ہے نا، اونویں شکاٹ کائنی، لیکن پاݨی مزید ہی ٻہوں چلدا پیا ہے۔ اللہ چنڳیاں کریسی، اللہ چنڳیاں کریسی۔ جی، اے بالکل نال کرینے بن ہی پروں کہ کس رکشہ شاید لایا سی۔ جی۔ شاید آئے۔ اے ٻیڑی کوں سویر سویر نال ٻیڑی کوں سنّا کرݨا پوندا سی۔ جی۔ ول چپاری۔ اچھا جی۔ او وچ تے بھری چھڈ دینا پاݨی۔ شاید ٻیڑی تیار تھئی کھڑی ہے۔ ہݨ ٻیڑی دے اتے اے رکشے صاحب ہوری انتظار ہی کھڑے ہن، ٻدھی کھڑے ہن رکشہ۔ اے رکشہ لے ویسوں اے آپاں خیر پور، آپدے اتھوں دیہات وچ کڈھی ویندے، اتے ونڄ تے کوئی ٻالاں دے سکول شکول جیڑھا سسٹم ہے، او ہݨ آن تھی ڳئن۔ تے ونڄ تے انہاں ٻالاں پہنچیسی۔ اے ہݨ انشاءاللہ تیار ہے گݙی۔ ایویں ہݨ چڑھینے مار ناصر صاحب ہوری کھڑے نے، گݙی کوں شٹک کر تے اتے جیویں رکشے کوں چڑھیسی۔ ونڄ تے سدھا اے خیر پور لے ویسی۔ انہاں دے حوالے کریسی سئیاں دے، جنہاں سئیاں دے پیا۔ اے سکول کھڑے موضع جندو شاہ چکری سیال والا۔ اے پاݨی دے جیڑھے ہے اتھے بڑا زور آئی، ہݨ انشاءاللہ زور ترٹدا ویندا ہے۔ اللہ چنڳیاں کریسی۔ ارشد پنچری صاحب دا گھر کھڑا ہے۔ جیویں تساں لاہندے آوے، ایویں آپ حمام کولوں تیں سدھے دریا دی سائیڈ تے ویندے آوے۔ حالی فی الحال جیڑھے دریا والے ونڄݨ والے ہن، جیڑھے سسرال کوں ویندے ہن، جیڑھے ایݙے پچھے ملݨ ویندے ہن، فی الحال تانگھاں مٹا ݙیو حالی 2 مہینے واسطے، ایویں سدھے ہیڈ سیفن توں کوچ کر ڳیا کرو اتھوں۔ انتظار دیاں گھڑیاں ختم تھیندیاں پئین، اس رشکے کوں لݙے نے ہیں ٻیڑی دے اتے، ہیں ٻیڑی کوں لے تے سدھا شہر۔ اپݨے تہاکوں پتہ دیہات دے وچ سارا پاݨی پاݨی۔ اس رکشہ جیڑھا ہے نا، اے سکول والے ٻال چیندا ہئی۔ اے ہݨ سکول والے ٻال اتھے ونڄ تے، جیڑھا مساد جعفر صاحب ہے، اتھے ونڄ چیسی، سدھا اݙاہیں ویسی۔ ایکوں نہ پٹ، ہولو نہ کھسکا نا۔ ٻیڑی تر تھئی کھڑی ہے، ہولو نہ۔ رب نواز آ یار، ایکوں رکشے تے چھکا اتے یار۔ یار، اے چاچا ناصر دی وجہ توں نہ ایکوں لے ونڄݨے پار۔ تے مسات اپݨے غلام جعفر دے۔ چاچا ناصر، چھکو رکشے یار۔ حالی صفائی تھیسی ایویں۔ پر چاچا ناصر صاحب رکشے چھکیا نے، چھکا انہاں سندری۔ اے میں چاچا ناصر۔ رکشے چلائے من کرایہ تے۔ جی، اے ہݨ بس اے چکری دے وچ نہ ہݨ ککھ نہیں بچیا، چاچا ناصر صاحب نے رکشہ چھک گھدا۔ اے ہݨ ویندے پئے وݙے روڈ تے۔ جیکوں چلاوݨ دا ݙا نہیں آندا۔ اللہ خیر کریسی۔ ہݨ آپاں وݙے روڈ تے وینے، وݙے روڈ تے وینے کہ نہیں تے کہندے ٹھکے ویسوں، آپے سکھ ویسوں۔ اے ہݨ ٻیڑی تے چڑھیسن اس رکشے کوں۔ نال خیر دے نال امان دے۔ چھکا، چھکا، ہݨ چڑھ اسیں ٻیڑی تے۔ چھکا، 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 چھکا۔ آرام نال، آرام نال، آرام نال، آرام نال۔ ہولی، ہولی۔ چھکیا، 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 چھکیا۔ اے بس میں۔ یار لا کر ہینڈ بریک دی چھک ݙو۔ اے پھٹا جیڑھا نا اڳوں ݙیرا۔ ہݨ ٹھیک کھڑسی، اللہ خیر کریسی۔ پھر لا لو ایندے۔ امید کرینے اے آلا ویلاگ تہاکوں اچھا لڳا ہوسی، لیکن حالی فی الحال ساݙے کول تباہی دے مناظر بڑے پئن، لیکن اساں کوریج نہیں کریندے پئے، ویلاگ نہیں بݨیندے پئے۔ انشاءاللہ جتھے جتھے ویسوں ویلاگ ضرور بݨیسوں۔ اڄ دا ویلاگ امید کرینے تہاکوں اچھا لڳا ہوسی، لیکن جیڑھے میرے بھرا نویں آندے پئن، میرے یوٹیوب چینل کوں ضرور سبسکرائب کیتا کرو۔ اڄ دی میں چاہساں اجازت، اللہ نگہبان۔